نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ را آپریشن کنگ ءِ تیاری کنگ بوگا ایں۔ بنشون ردا گوشگ بیت کہ نیو گوادر انٹرنیشنل گرین فیلڈ ءِ اسٹیٹ آف the art رن وے ءِ آزمائشی پرواز مارچ ءَ شروع کنگ ءِ تجویز دیگ بوگا ایں۔ زانگ بیت کہ اے رن وے ءَ ATR 72 ایئر بیس 300، A320 و A330 ایئر بیس، بوئنگ 737 و بوئنگ و جمبو جیٹ 747 اندرون ملک و میان استمانی پرواز کننت۔ گیش نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ امکانی طور پر جون 2023 ءَ سرجم کنگ بیت۔ زانگ بیت کہ air traffic control state of the art بنائینگ ءِ سلسلہ بندات کنگ بوتگ۔ اے ایئرپورٹ عوامی جمہوریہ چین، سلطنت عمان و پاکستان ایوی ایشن اتھارٹی اوپن اسکائی پالیسی درچا بنائینگ بوگا ایں۔ گوادر انٹرنیشنل ایئرپورٹ چین پاکستان اکنامک کوریڈور ءِ یک پروجیکٹ انت۔ ایشی ءِ سرجم بوگا گوادر ءِ ترقی ءَ گیشی بیت۔ گیش زانگ بیت کہ پاکستان و چین ءِ میانا تجارت ہم گیش بیت۔ نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ کوانیں گوادر ایئرپورٹ ءِ نزیکا بحیرہ عرب ءَ بنائینگ بوگا ایں و آؤکیں ہپت روچا نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ رن وے ءِ سرا یک ٹیسٹ فلائٹے ایر کیت و ٹیک آف کنت۔ ہمے وڑا 2012 و 2013 ءَ اسلام آباد انٹرنیشنل ایئرپورٹ ءِ دو رن ویز ءِ مکمل بوگا دنیا ءِ مستریں کم و بیش 650 مسافر یکیں وہدا پرواز بوتگیں فرانسیسی ساختہ A380 طیارہ لینڈ کتگ۔ ہمے وڑا نوں گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ سنگل رن وے بنائینگ بوتگ۔ زانگ بیت کہ رن وے ءِ چوڑائی 75 میٹر انت۔ ہمائی سرا اے 3800 ایئر بیس طیارہ لینڈ کنگ ءِ صلاحیت داریت۔ گیش نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ 4300 ایکڑ رقبہ ءِ سرا سرجم بوگ ءِ گڈی مراحل ءَ انت۔